على الجزائر القارة هو ليس كلام من عدم. شفنا باللي في أيام قليلة تغير المناخ، تغيرت التضاريس، تغيرت العادات والتقاليد، تغير الطبخ بين هذه المناطق. درك راني في بلاد القبائل الكبرى، بلاد الأمازيغ، بلاد البربر، بلاد ماسينيسا، يغرطة والكاهنة. هنا راح نكتشفوا نمط حياة جديد. هنا راح نكتشفوا مطبخ من أصح المطابخ في العالم ومن أقدمها. راني في إغرسافن، وحكايتنا اليوم راح تكون حكايات ثلجية وجميلة. تبعوني. خليت ورايا كثبان رمال ذهبية فرقلة، وبدلتها بقيمة أخرى بلباسها وحلتها البيضاء. اليوم راني في إغرسافن، متواجدة على بعد 70 كيلومتر من مدينة تيزي وزو على علو 900 متر. اسم إغرسافن يعني المنطقة المتواجدة بين نهرين. الثلج جمل كل شيء غطاه، وكأنها بطاقة بريدية. صغار وكبار كانوا مرتاحين وفي تناغم مع المكان رغم قساوة طبيعته. هذا المكان يشعرك بطمأنينة، تستنشق الهواء النقي يعمر القلب بالأمل. أنا متأكدة أنه راح نحمل في حقيبتي ذكريات جميلة، وراح نكتشف في قلب هذه الجبال وصفات توارثت أماً عن جدة. رغم قساوة الطبيعة، قرية إغرسافن كانت في قلب ثورة التحرير الجزائرية. هذه القرية كانت ملاذ آمن للمجاهدين اللي كانوا يعبروا باش يروحوا لمناطق أخرى. من هاد الرجال اللي استجابوا لنداء الوطن 99 سقطوا شهداء في سبيل حرية البلاد. أسماءهم راها محفورة ومنقوشة بالحروف في مقبرة شهداء القرية، وأكيد منقوشة في ذاكرة الوطن. هم هنا كشهود على التضحيات باش بلادنا تنعم بحريتها اليوم وتعيش مستقلة ومجموعة الشمل. الشيف نتاع القرية حكالي أنه بعض المسبلين اللي لعبوا أدوار مهمة ما زالوا على قيد الحياة. كان لي الشرف أنه حطيت بصمتي في الكتاب الذهبي في هذا المكان المفعم بالتاريخ. جمال الطبيعة الخلاب يخليك تتمعن في أدق التفاصيل اللي تلاحظها وتنسى شدة البرد. ودرك أني ماشية نتلاقى زهية مع نسوة القرية في تاج معت. كي راكم؟ لاباسة؟ صحيح يعطيك الصحة. الله يبارك. الله يبارك. عصير من ذاك. لاباس؟ لاباس. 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 Merci beaucoup. Non, c'est le meilleur cadeau. C'est une très très belle surprise. Je ne peux pas rêver mieux. Je vous remercie vraiment d'être là. Vous nous avez vraiment honorés avec votre présence. Mais les meilleurs moments qu'on a filmés, c'était Tejmat avec les femmes, où je voulais faire vraiment, parce que c'était prévu que je fais l'accueil, je ferais l'accueil avec les femmes à l'arrivée, mais elles étaient pas prêtes, alors je vous ai fait une petite surprise avec les femmes. J'espère que vous avez aimé. Merci beaucoup ma chérie. Franchement, très très beau cadeau. ما كنتي تشرحي لي شويه الكلمات اللي كانوا يديروها، لكن الترحيب تاعكم ما شاء الله كان جاي من القلب، كان جاي من القلب ومشى للقلب. انا اختي انا كي يدخل ممثيش يفرض سقوي يروح يدير سويه ثاني ميرت كنت صحيت صراحه صحيت انتم. نتمنى نتعلم اللغه تاعهم باش نفهم ان شاء الله. نعلمك ترجميها لها لانه فعلا تبغي هذا هضره تاع قبايث الناس مصحفظه ما ان شاء الله ان شاء الله ان شاء الله. Ça c'est des traditions ancestrales. Oui. يعني ورثوهم هما، حاب يجاوبوني، ورثوهم هما من جدودهم عن جدة عن ايوه من سيد الفسوي تفسوس اماكن تفسوس. chaque année quand le printemps arrive on accueille le printemps avec des plats traditionnels pour que l'année soit bénie. تجيب الخير معاه. تجيب الخير معاه. يناير نخدمي هدا كان سطي قردان نغراو كي توليين الخضران لي في لي بيل في. احنا ثاني جيت تلمسان كل الجزائر تحتفل بيناير. كلنا يعني هذه الارض المباركه اصلنا امازيغ، يعني ارض امازيغيه. ارض امازيغيه. انا جو سوي بربر دو تلمسان. الله يبارك. الله يبارك. alors bienvenue نتث
تمازيغ سنت المسان dans notre pays il n'y a pas une autre nous sommes tous des berbères Notre identité, elle est on amazigh. l'a toujours gardé mais chez nous on a toujours essayé de garder quels que soient les plats traditionnels les habits traditionnels on essaye de الثقافة والهوية الأمازيغية. voilà Et j'ai remarqué, c'est-à-dire le bijou, c'est le même que toutes les Presque, femmes, oui, c'est- le rang comme ça, avec le non roux, mais le- après il y a plusieurs formes il y a plusieurs formes il y a le khamsa il y a tafzim il y a celles qu'on met ici il y a celles qu'on met toujours dans Et elles le mettent tout le temps là, elles le portent souvent, parce qu'aujourd'hui on est invité, oui, il y a des... c'est une occasion, c'est pour vous. Cela veut dire, nous sommes dans une fête. Nous sommes là, on accueille des gens chez nous, alors on est en fête. On est heureux, cela veut dire, on le met comme si on est à la fête. الله يبارك. وهاد النساء يعني في كل يوم يلبسوا كيما هاك هاد اللباس يعني les robes, mais ils ne autrement que la robe kabyle. الموقف اللي فعلا أثر فيا وصدقوني يعني الدموع طاحت من عينيا كي كنا في مجمع النساء وكانوا يغنوا مع اني ما فهمتش واش كانوا يحكوا لكن الغناء نتاعهم كان يروح من القلب للقلب هذا الغناء النابع من القلب مشى للقلب وراح يقعد محفور في ذاكرتي. بعد هذه اللحظة السحرية نظري سافر مع هاد المرتفعات الشامخة البيضاء رغم هذا البرد القارس اللي يدخل للعظم. سكان إغرسافن مستحيل يفارقوا قريتهم. رافقت زهية وبنتها الصغيرة اللي كانوا لابسين اللباس القبائلي لدكان القرية باش نقضوا لوازم الكسرة والأطباق اللي راح نحضروها. مع هذا البرد زهية خلتني نسخن شوي قبل ما نفوتوا الكوزينة ونبدوا طيابنا واكتشاف أسرار الطبخ القبائلي. عزيزتي وصفاتنا درك راح نشوف وصفات قبائلية داكا. قلنا شنو مع بعض اللي راح ندير وصفة البركوكس إن شاء الله على الطريقة الأمازيغية البربرية وراح نديروا كذلك خبز. الخبز اللي اختاريتي باش نديروه اليوم وش هو؟ وكذا غرام الحوال. أغرم الحلوال. علاش الحوال؟ واش معناها الحوال؟ يساع بليزيور انغريديون داخل تنسملا لي كليا من بعد نخدم ياس ندير فيها غرام. واش معناها؟ غرام كسرة. داكا أغرم كسرة. لا مزكي كي تحكي قبائلية حبيبتي ما نفهمش. دوك ترجمي قوليها وترجمي. فوالا. داكا دوك واش نحتاجو لي زانغريديون اللي نحتاجوهم فيه؟ لي زانغريديون نحوايج فلفل نحوايج طوماطيش البصل الملح أورن أمان. أورن هو السميد. أمان هو الماء. هنا قبيله كي كنا نحضروا شوز بلي الفلفل طحنتي معاه المعدنوس والنعناع تجي للبن. Je prépare par exemple la galette, je donne des petits bouts pour mes filles et chacune prépare sa galette et à la fin je cuisine pour les deux et
ils vont faire des photos avec. C'est ma galette, c'est moi qui ai cuisiné. دونك عزيزتي هنا راح نديرو سميد رقيق داكور قلنا وكي نخلطوا كيما الاغروم اللي نديروه الكسري نديروها لكن هنا on va ajouter d'autres ingrédients. بصل مقطع دق من الافضل يكون بصل ابيض ياك داك الرقيق سي ميو. طماطم مسكرفجه كذلك والفلفل الخضر نطحنوا معاه ولا ونشافيك المعدنوس والنعناع داكور علي بسم الله قولي لي كش نديرو نعاونك إلا حبيتي قولي بيان سور نحب واش نجيب لك سميد حنا شحال عندك الكميه شويه باسكو على حساب نديرها صغيره سي بون. دوك عزيزتي هنا رفدتي جوج حفاني نتاع السميد وراح تضيفي لهم دروك الخضره اوكي. واش نضيفو عندنا تقريبا جوج طماطم هنايا طماطمه كبيره ولا طماطم كبيره ولا جوج طماطم متوسطين وبصل ما نديرش كلش بس تخلي بالماء نتاعو ياك بالماء نتاعو اكسبري باسكو افيك لو يفا تلميه هذاك الماء تاع الخضره هو اللي يلم لك توب. تركي هنا ما تستعمليش كلش ما نستعملش كلش سينو تخرج كبيره ندير داكو غير على حسابنا فازي. دونك شنو نديرو تاخدي ملح شحال نعطيك ملح ما عارفه هكا سي بون فوالا خميره واش نعطيك في الخميره شحال نعطيك اون كويير مغرفه ديريها خمسة سياقه خطره هكا سي بون ياكي هوب. Petit bonhomme ne m'échappera jamais parce que je le connais dès mon enfance. Je le voyais dans notre cuisine chez ma mère. Alors j'ai aimé parce que la pâte est directement, le rendement, elle est vraiment voyant. Tu peux voir ta pâte, elle est vraiment extra. Surtout في السفنج في البغرير في تغريفين. Vraiment c'est top. Alors j'ai l'habitude de l'utiliser, même si j'achète toujours la même marque depuis. J'aime bien cette marque. الكسرة نتاعنا اللي سميتها البيتزا كابيل نحتاج لها السميد، نحتاج لها البصل مقطع رقيق، فلفل وطماطم وحشيش، خميرة وزيت زيتون، نلمو بالماء ونقرصوها. اوه بيتزا كابيل ماغنيفيك روعة. بعد نتسناو تنسب زعما تنسب كنكاكي مي باش تقلافض باسكو ساعه الزيت et là on lui a mis à l'intérieur un peu d'huile, on peut la découper, on peut la couper sur 4 et وكنا نسيزها un petit peu pour faciliter la cuisson. اييه هكا ان شاء الله نقطعيها عندك هاي عندك واحد اي قطعي هذيك اللي عندك enfin je peux la mettre c'est encore mieux تقطعيها لداخل فوق نقدر je peux la couper في داخل je peux la mettre directement comme ça. Ça doit être très bon ça. هكاك سي فاسيل باش ترفديها. هاي شوفي باش تخدميها ما تتحلكش. سي بون. هادي حلات شويه. لا وسهله فعلا يعني ماشي سهله. سهلي وكنا تتخدم سي فاسيل. شوفي جوست بيتزا كابيل. بيتزا كنا نديروها طيب. vas-y ماشي تفضلي بس هوب ايه واش نخيروا كي يكون البرد اكيد بركوكس لانه مغذي كتير بركوكس بصح مفتول باليد زهيه تاكد على هذا الشيء مستحيل تشري بركوكس من برا علمتني زهيه كيفاش نخير زيت زيتون من النوع الرفيع أنا نقلوا البصل للبركوكس تاعنا نديروا اللحم نديروا الرند حنحطوا الحار اللي يحب الحار نمرقوا وراح نضيفوا الخضرة تاعنا اليابسة والفتية حمص وفول مشمخ ونمرقوا مليح كل شي راه بنين ويشهي.
الو زهية تانينا والتانية كيسموها تيزيري. واش معناهم؟ ثانيين ظفروغ، تيزيري لا لون. تانينا واش معناها؟ افروغ. افرو ça veut dire quoi؟ بطاطا. واش معناها؟ انتي بطاطا. انا بطاطا ولا ماماك بطاطا؟ سكر. تاكي بطاطا تاكي ça veut dire c'est elle. alors ça veut dire quoi؟ ما فهمتش même كي ترجمتيها ما فهمتش. وازو. وازو وقلتي لي الثانية يسموها؟ لا لون. لا لون ما شاء الله. الو زوجي كريم شكرا على الاستضافة بارك الله فيك. كيسمها الله كيسمك الله؟ كريم. كريم صباح هنا سي فاسيل عاوتاني كريم. حبيتي تعطي لهم اسماوات قبائليه يعني باللغه الامازيغيه. سي نورمال كي تمازيغ في غيسيان عراوي وثاني يسموني مزيغا. تعجبني فيك افتخارك بهويتك والحفاظ عليها والحاجه البركه اللي راكي مشرفتنا هنا كيسموها تمارتي ذهبيه. ذهبيه الله يبارك الحاجه ذهبيه ربي يخليك. تحكي شويه فرنسيه ولا تحكي برك قبائليه؟ قبائليه. شكرا اللي استضفتينا. شكرا تنمير تصمي صحيح ربي يخليك. سميتك مين؟ عربي سونا كوك. ربي يخليك. اسمك خير؟ بيانفوني. ربي يخليك حبيبتي وربي يخليك ان شاء الله نور وكرم لهاد المدينه ان شاء الله. ان شاء الله. ان شاء الله. اش بيك؟ اليوم اللي مشى طيبنا زهيه. نسبد غروم الحواي. الوغ انا غروم الحواي راني متقلقه ناكلو باسكو سي لا بيتزا. مي لو كانت نتما كان يحماكن يتكل حامل. الوغ هاكي بلويتها. Tu veux pas؟ نديها انا. Tu veux pas؟ حاجة تفضلي الحاجة. ندوق بزيت الزيتون انا. الشيء اللي كان يهمني كذلك هو اكتشاف الطبخ القبائلي اللي انا دائما كنت نقدمه على انه من اصح المطابخ في الجزائر وفي العالم وكذلك من اقدم المطابخ في الجزائر وفي العالم. هذا المطبخ بقى روستيك بقى كيما تعلمت زهية وامها ومين امها مجدودهم آلاف السنين. نشوف بلي هذا المطبخ صحي. علاش؟ لانه فيه قليل من الدسم. هما بحكم الطبيعه هنا يطيبوا اكسكلوزيفمون حصريا بزيت الزيتون وكذلك مواد تعطيها لهم الطبيعه. الفات que tu es actif dans l'environnement. Depuis mon enfance, je suis dans l'environnement. Alors, c'est une occasion que je suis à l'association d'environnement. هنا كاين اسوسيسيون جمعيه تهتم وعندكم مداخلات كذلك في الخارج يعني vous avez des interventions à l'étranger vous parlez de l'environnement. واش درتوا مثلا des actions que vous avez pu valider هنايا في Récemment, le 25 octobre, on a eu une journée de reboisement et une journée de sensibilisation sur le changement climatique parce que la planète elle est en danger. Alors on a fait une journée de sensibilisation pour les enfants et les femmes au foyer surtout, et tout le monde. Et on a fait une journée de reboisement aussi. De reboisement, on a pris les arbres et c'est les enfants qui les ont plantés. On a pensé à faire un arbre à un enfant. D'accord. C'était là في l'école Iger Safen. Avec les enfants d'Iger Safen, avec les citoyens, la participation de tous les citoyens d'Iger Safen. Et nos invités aussi. C'est la dernière activité qu'on a fait. الله يبارك. وهنا رانا لابسين لباس تقليدي قبائلي لكن فهمتيني باللي ça change يختلف من قرية لقرية. مثلا قولي la différence entre les deux. La différence entre les deux, c'est qu'on a tout ça petite exercice. هذا من الفيلاج نتاعك؟ Non. الفيلاج تاعي مي زوريجين تواضيف. وي هذا في تواضيف. لا تاكين تكزرت. تكزرت سي با تي زوريجين. لي زوريجين نفوادو وني واضيين. داكور وهذا بوزكان. لا ديفيرونس ني نصحاب بوزكان خدمنا تو سكي بري. les نكلو تنصاير تاكي نقدر تي واضيين تاع لي كولور dans le rouge et le jaune mais ça brille pas. Mais par contre, la première fois qu'elle sort la robe qui brille, تسكي. اليوم يوم في قرية قبائلية كان الثلج
ما شاء الله. يعني احنا كنا درنا تلمسان ورقله عنابه وصلنا تيزي وزو. تشوفي في الجزائر هذا البلد القاره سو بيي كونتينون كومون بو شونجي كومون تو بو شونجي دون ريجيون ا اون اوتر لو كليما التضاريس نتاع المنطقه لا كولتور دو شاك ريجيون لا كويزين دون ريجيون ا اون اوتر سي سا نوتر بيي ان بيي كونتينون. ان تو لي كا ميرسي بوكو. عشنا يوم ولا في الاحلام. الو ما بيل انا جبت لك ان بتي كادو. الزياره اللي فاتت كانت عندك عنابه جبت لك يعني كادو صغير ذكرى من عنابه ان شاء الله يعجبك. ميرسي بوكو. ميرسي بوكو. شوفي هذا شوف عجبك. قبل ما نحكي على احلى موقف لاجمل موقف اللي اثر فيا واللي بيبقى لي في الذاكره لمده كبيره، حبيت نحكي انه المحطه نتاعي هنا كانت مختلفه عن المحطات الاخرى بحكم اننا جينا في وقت كان فيه ثلوج. يعني لي كونديسيون كليماتيك سون تري دور، يعني ما قدرناش نتحركوا كما كنا حابين. البرد تاع صح. درك حبيت نزور المنطقة وإجرسافن بشكل آخر. حبيت نكتشف الإنسان وحياته البسيطة، حياة اليومية نتاع ناس في إجرسافن. ربي يخليكم pour cette invitation, pour cet accueil chaleureux. Les chants des femmes berbères tout à l'heure, c'était très émouvant. C'était le cadeau qu'on voulait vraiment faire une surprise à l'accueil, à l'arrivée, mais ils n'étaient pas prêts. Après, on l'a fait dans une autre place. Parce que tu m'as ça, c'est ça? Avec le feu et tout, c'était magnifique, machallah. On a demandé à tous les voisins, ils nous ont donné le bois, on a allumé le feu. Excellent. C'était une surprise. Comme c'est l'hiver, أنا كان ماذا بيا نتنقل بين قرى مختلفة لأنه جو سي باللي le village نتاعكم كان il a été élu le plus beau village en 2014. Oui. Le plus propre et le plus beau. Donc وعلى بالي بلي les villages d'autres villages en Kabylie كل واحد عندها الخاصية نتاعو. أنا ماذا بيا كي نعاود نولي نشوف وين يخدموا الحلي، وين يخدموا اللبسة، وين يخدموا المعصرة. ما قدرتش نحضر الجني زيتون لكن سي با ايفيدون، مي ان شاء الله نعاود نولي. Avec plaisir. Bienvenue. À tout moment, vous êtes les bienvenus tout le monde. ربي يخليك خويا كريم. ميرسي بوكو. ميرسي بوكو زهية. ميرسي بوكو الحاجة. ربي يخليك. Alors les filles, merci beaucoup. شكرا جزيلا. نستنمرت. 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 شكرا عزيزة. صحيت. Et toi, tu dis quoi? نستنمرت. T'es adorable. قضينا وقت جميل في منطقة أخرى من مناطق الجزائر الشاسعة، وشفنا على قداش كل منطقة عندها هويتها، عندها تاريخها. احنا رانا في بلاد عندها آلاف وآلاف السنين، بلاد نفتخروا لأننا الجزائر الأمازيغية حافظت هنا في هذه المنطقة على هويتها كاملة. نعطيكم أكيد موعد آخر في لقاء واحد آخر في بلاصة واحدة أخرى بعد تكتشفوها. قلت لكم تهلاو في رواحكم. صفا شهرزاد في قلب الجزائر.